मिस्र से ताल्लुक़ रखने वाले मशहूर कारी हमदी शनब से हम दरख्वास्त करते हैं कि कुरान आयात से हमें महसूस करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। माशाअल्लाह। ततूबा इलल्लाहि फ़क़द सग़त क़ुलूबुकुमा। माशाअल्लाह। व इन तज़ाहरा अलैहि फ़इन्न अल्लाह हुव मौलाह। अल्लाह। फ़इन्न अल्लाह हुव मौलाह व जिब्रील व सालिहुल मुअ्मिनीन वल मलाइकतु बअद ज़ालिका ज़हीर। अल्लाह। असा रब्बुहु इन तल्लक़कुन्न अन युबदिलहु अज़वाजन खैरन मिनकुन्न मुस्लिमात। अल्लाह। असा रब्बुहु इन तल्लक़कुन्न अन युबदिलहु अज़वाजन खैरन मिनकुन्न मुमिनात अल्लाह। क़ानितात ताइबात आबिदात
الله أحسن جميل. وعسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا منكن مسلمات. الله مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات صلوا عليه. الله سائحات ثيبات وأبكارا. الله يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. الله أكبر كبيرا. نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم. الله لا يعصون الله ما أمرهم ويفعلون
ما يؤمرون الله. يا أيها الذين كفروا لا تعتذروا اليوم إنما تجزون ما كنتم تعملون الله. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. الله أكبر. إن شاء الله. عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم الله. ويدخلكم جنات تجري من تحتها الأنهار عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه. الله. ما شاء الله. بارك الله فيك. الصلاة والسلام. يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه يا أيها الذين آمنوا توبوا إلى الله. ما شاء الله. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. الله. الله. وعسى ربكم أن يكفر عنكم سيئاتكم الله.
لكم جنات الله ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه الذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا يقولون ربنا أتمم لنا نورنا يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا اغفر لنا إنك على كل شيء قدير لا إله إلا والله أكبر والله أكبر ولله الحمد الله بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح الله ورأيت الناس يدخلون في دين الله أفواجا بارك الله إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا
صدق الله